حسین مصطفیٰ کا نور آئے، اللہ اللہ وہ حسین مصطفیٰ کا نور آئے، سوئے کربل ہوا جو نوا، اللہ اللہ وہ حسین مصطفیٰ کا نور آئے، فاطمہ کا نور آئے، سوئے کربل ہوا جو نوا، وہ ہے مولا علی کا جو شیخ مولانا فرمائے دین کے قافلے کا وہ سادہ رہے، سبحان اللہ، دین کے قافلے کا وہ سادہ رہے، گھر کا گھر جو لٹانے کو تیار ہے، دین کے قافلے کا وہ سادہ رہے، گھر کا گھر جو لٹانے کو تیار ہے، لب قرآن ہے سر زیر تلوار ہے، لب قرآن ہے سر زیر تلوار ہے، جنتی نوجوانوں کا سردار، اتنا آلہ مقام وہ شہیدوں کا امام، اتنا آلہ مقام مالک خود ہے جس کا نانا، سبحان اللہ، نعرہ تکبیر، رسالت شہداء کربلا، نعرہ حیدری، وہ ہے مولا علی کا گھرانہ، وہ ہے مولا علی کا گھرانہ، سبحان اللہ، دین کے قافلے کا وہ سادہ رہے، گھر کا گھر جو لٹانے کو تیار ہے، سبحان اللہ، لب پہ قرآن ہے سر زیر تلوار ہے، جنتی سردار ہے، کتنا آلہ ہے مقام وہ شہیدوں کا امام، کتنا آلہ ہے مقام وہ شہیدوں کا امام، مالک خود ہے جس کا نانا، وہ ہے مولا علی کا گھرانہ، سبحان اللہ، علی کا گھرانہ، شیر دیکھیں، ایک شیر اتنا قیمتی ہے کیا آپ پوری دولت بھی لٹا دیں، حضرت شیر دیکھیں، سبحان اللہ، اپنے نانا اپنے نانا اپنے نانا کا وعدہ نبھانے چلا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، امام علی مقام تین دن کے بھوکے پیاسے تھے، تھوڑی دیر لوگ پیاس برداشت کر سکتے ہیں، چلیے سبحان اللہ بولیں، سبحان اللہ، سبحان اللہ، نہیں پانی بند نہ کرو، پانی پلائیے گا، ہاں پانی بند کرنا تو یزیدیوں کا کام ہے، پانی میں پلائیں گے تھوڑی دیر کے لیے، وہ ہے مولا علی کا گھرانہ، شیر دیکھیں، اپنے نانا کا وعدہ نبھانے چلا، اپنے نانا کا وعدہ نبھانے چلا، ظلم کی آندھیوں کو مٹانے چلا، سبحان اللہ، آندھیوں کو مٹانے چلا، شیر دیکھیں، کہ دیکھ سر ہاتھ اپنا بچانے چلا، سبحان اللہ، ہم سے آپ کو کہا جائے کہ آپ کیا ہاتھ دینا پسند کریں گے یا سر، بھائی ہاتھ تو آدمی دے سکتا ہے، سر کہاں دے گا، مگر آپ امام حسین کو دیکھیں، سبحان اللہ، سبحان اللہ، اپنے نانا کا وعدہ نبھانے چلا، ظلم کی آندھیوں کو مٹانے چلا، سبحان اللہ،
अपना बचाने चला, चढ़ के नीचे पे कुरान सुनाने कैसी होगी उसकी शान, सुभान अल्लाह, कैसी होगी उसकी शान, कैसी होगी उसकी शान जिसके नाना है सुल्तान, कैसी होगी उसकी शान जिसके नाना है सुल्तान, जिसकी हर एक अदा फातिहाना, अली का अली का घराना, अल्लाह अल्लाह वो हुसैन मुस्तफा का नूरे आयन सुए करबल हुआ जो रवाना, वो है मौला अली का घराना। बहुत ही कीमती शेर पेश करने जा रहा हूँ साहब की दुआएं लेते हुए, शेर देखें और मैं देखता हूं कि इस शेर पे कितने लोग खामोश रहते हैं। देखें, ईद के दिन हुसैन हसन ने कहा, ईद के दिन हुसैन हसन ने कहा, ईद के दिन हुसैन हसन ने कहा कि अम्मी जा आज हम दोनों पहनेंगे क्या। बहुत अच्छी बात है, यानी जो सरदार अम्बिया हैं, नबियों के सरदार हैं, इनको बादशाहत चाहे जिसको भी चाहे बादशाहत अता कर दें, मगर उनके नवासों का क्या हाल है ईद के दिन, यानी ईद के दिन नए कपड़े नहीं हैं, अगर आप देखें कि होता क्या है। बहुत अच्छा, ईद के दिन हुसैन हसन ने कहा कि अम्मी जा आज हम दोनों पहनेंगे क्या, तो फातिमा रो पर हुक्म रब का हुआ, हुक्म रब का हुआ कि जोड़े जन्नत से जिब्रील लेकर के, जिब्रील लेकर के जा, अरे बागे जन्नत का है फूल, बागे जन्नत का है फूल वो नवासे रसूल, वो नवासे रसूल कैसे पहनेगा कपड़ा पूरा, न क्यों दिन का ये चमन, लहलाए न क्यों दिन का ये चमन, लहलाए न क्यों दिन का ये चमन, इसको सींचे हुए हैं शह जुल्मे حسین و حسن وجہ تخلیق عالم ہے یہ، سبحان اللہ سبحان اللہ تخلیق عالم ہے یہ پنجدر، تو کتنا اعلیٰ ہے گھر بار، سبحان اللہ سبحان اللہ کتنا اعلیٰ ہے گھر بار جس پہ دنیا ہے نثار، کتنا اعلیٰ ہے گھر بار جس پہ دنیا ہے نثار، جس کے قدموں تلے ہے علی کا گھر، علی حیدری، علی حیدری،
نعرہ حیدری یا حسین حق حسین یا حسین حق حسین یا حسین حق حسین نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ سبحان اللہ وہ ہے مولا علی کا گھر اللہ اللہ وہ حسین مصطفیٰ کا نور عین سوئے کربل ہوا جو روانہ وہ ہے مولا علی کا سبحان اللہ سبحان اللہ حسین